deemne, Rabbi jala hin deemne, Rasuula jala hin deemne, Qur'aanatti hin amanne, tokkichummaa Rabbitti hin amanne. Cinaacha isaanii itti garagalchanii وظهورهم duddaan itti garagalchanii. Rabbiitu ardii fi samii khalaqee yoo gaafatan namuu ni beeka. Hattaa mushrikni gaafa dura zamana Rasuulaa keessa ta'an. Akkami sun waan biraa ka Rabbii achitti dalagan sun mislu zabxi akka إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ثم أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أبليين كين يهندنو تيرا دبرتيدن نجيني قرتي إسنين رت هاجراتو بكما جرتن هندنو هندتو ربين إسنين وجين هاجراتو تاعاخنا والرقبتو ربي سنها قلو كيفية عبادات قولتن كان. أما تدوب أنسني سنة قرتي وضوء الرا دبنا سنة وضوء سن الرا دبنا. سنة كن يو إسد إفتي وضوء نفيمتا، ولكن يو إسد لدي ثوابت ترغتا سيف قوي بابك سر إرأتلي. سنة كن سيف قوي وهيو خيستو سنة وني قداميف نما قوي قوي بوفي bakka sirraa qoyte sii qopha darajaa rabbi biratti sii ida jaalala rabbii sii ida wanni kun sunna jedhanii hin dhiisan obboleeyyan akara wayyuu keessattu laa kun sunnaadhaa maalti goonan jedhan karahaa keessatti kun karahaadhaa maal goonan jedhan duuba waan rabbiin keessa namaa barakaa kaa hin beekanii waan rabbiin sababaa isaatiin duuba ati darajaa itti argattu waan ajee ammallee jaalala rabbii itti argattu hin beeytu سنة جته اللافسن. سنة وضوء يا إخواني، كم سنن الوضوء؟ سنن الوضوء 7. سنة وضوء تربة أخيكا، وهي أولا السواك. هقا وضوء آخات سواكا عن كيف لتي سواك كتلا ني سواك كت ودوهر كلين إكان ندرت سواك سواكتون سنة جبا دوب سنة فايدة قداك أبا سواك نكون تنافو رسول خينيا أمة ثاني تبدأ جرا أجي معنا السواك مال. ما معنى السواك؟ سواك يتون أفان أربات أفان كينيا مال. السواك سواك يتون هو دلك الأسنان بالعود أو بالعود. دلك الأسنان إركير الرجولة بالعود يتشام مخان يتشام مخا قرتي الأنفتني أكستي أفاني في الرجال. وفيه إذا خيست سواك خيست فوائد فايدة قلت سجر لافتون سهن جزمة هند يا قبر تربي يا قبر تربي هو صلاة خات سواكا كيف بلان دبين. أما فايدة سن الرأس دبنا تك تك تك. أولا النظافة، النظافة أفان كان سي بريد أفان كان سي أرجيس. لميسا الصحة أما اللي فياسي إدا سواكا خناني سوا فيان الكيتن تخيست أفان كان كيخيست دوبا فيان سي أرقمت. سديسا مرضاة للرب، الله أكبر. أما اللي قرتي جالل ربي تجي جالل ربي أرقتي تشوقاس واكت أكو مثلا أما اللي سكرات الموت اللي نمت لافس وقا سكرات الموت تجي جيران دوبا سواكتهم برباچسا نمني الرا سواكن إلا لافسا جن خنا فايدة نساء. إيغانا لميسا سنة لميسا دا غسل الكفين 3. أكو مريم تنا إسني دبني أما أداد دام بافني ريفو جملة إسني دبني بيخا أما أداد دام بافني سنة في فردي واجبة شرطي أدام باستن إسني مجر مالي في وان دوران دبر سديبي سنجئنا خدوراسا جملمتي. خنين أدان باسن كيفية اتئود أتنجتش خن أما تفصيلة اتدبئ أدان إسني باسي إسني مجرب لينا آخر. طيب ثالثا المدمدة والانتشاق قبل غسل الوجه. المدمدة يجون للوقته، استنشاق يجون النقو فنيان النقني خيسا قد قبل غسل الوجه ودفولا دي. رابعا فريسا تخليل اللحية الكثيفة قوكتو دا أريدا قرتي توتيتي نمني رجالا خديرا قوكتون قرتي سنة واجبا متي. شنيسا التيامن وهو البدء باليمين مرقان جمرون ودوبتان دورا مرقا دكاتون سنة. جهيسا أن يغسل العدو ثلاثا ثلاثا هم نتنا سدي ديكو هم نسدي ديكو تسنة يو تكا قفر اتسنتا واجبني تك لما يود اتنتا سدي يود اتنتا أخي كلا أبرينا كلا يو تك غريل تكريتي تال مريتس غريل مريتي غريل سديريتس انت والكتيس وقفت واجبامت الرجالا سدي ديكو. سابعا تطويل الغرة بوقا ديرفت وهي غرة جتون الزيادة عن الواجب زيادة قد واجب في غسل الوجه واليدين هقا فول في حركة ديكان زيادة قد واجب برتشخصي سنة مالف جنان نورا الرائفة جبوتا ودو إني تويكان أمني محمد كنان بيكماني جي رسول بوقا فولتين أمتا خان الرواني بيكمانين علاما ملكة وضوء خناني بيخان جيتش أمتا محمد قوياك ياما نفتي بوتان سن بوتان قرتي بشا وضوء آجي. والتهجيل تهجيل للسنة هو تهجيل الزيادة زيادة قلو عن الواجب في غسل الرجلين واجب الزيادة قلو في غسل الرجلين يجون ميلا لمان ديكو خيست خومت تريكون واجب جنري هنتن قل دبرسني ريكون سنة. أما أنتنا إلا راواني خنرا نتركام فنا غرغرتين واقدا ووضوء ديكو أخي كلا خن جبالا ودوني دي قمنا سلاني فيانتو سنف جتك غارت تتياد دوا. أولا نواقض الوضوء ستة وندو بالرابل سواجه خدر درا الخارج من أحد السبيلين وان تقو خرالا مانتهن من رابا وان متياتو بوليتي قوتهن قدوتهن رفوتهن واننا من رابا وخرالا مانت وضوء بلسيت. طيب خنان رماني بيتن. سادسا زوال العقل عقلي نمر ديمو أخيت أسي ويجرى أخي كدا عقلي نمر ديمو عقلين تن وأفرين نمر ديمت عقلين وأفرين نمر ديمت خدراء الجنون مراتون نمر ديمت نمني هقا مراتي عقلين في ديمت لميسا الإغماء ققبو سادسا النوم هريب أفريسا السكر مچاو سكران مچاو مچاي نمني أكلين فرشوفا لغني وانا مچيساو لغني دوافا قدتان أكلين ما كنا مرة سترمت خنان ودوني بديتشا كنتو كمتي لك كما بيخا أكلين مرة ديمو. طيب سادسا أكل لحم الإبل فون قالا نياتو انتبهوا بكتنا تدمك عن يابلينا خلال نمره الدوكو بنقابو خنا فون قالا يو نياتو ودوني بدي وداتو سواء كان قليلا أو كثيرا فون قالا كن تكاته قداته فون قالا يوناته ودوني ديقمي لصحة الحديث فيه عن رسول الله صلى الله عليه وسلم حديث في فيات رسول الله وصراحته درب فديم نقول في صحيح مسلم صحيح مسلم كيست دوب رسول خين ودوني فون قالاني باللساني جل دوبنا ما تقافت رسول خين عليه الصلاة والسلام فون هوريرا نين ودوال دانان لا جنين. Foon re'ee irraa ni du'adhaa jennaan laa jedhaniin. Foon gartee gaalarraa jennaan ee du'adhu jedhanii foon gaalarraa rasuula keenya alayhi salaatu. Hadiisni kun hadiisa sahiha. طيب أفريسا مس الفرج باليد دبورا كان أو قبلا ميشاء في تقو فولدرتهن غربوداتهن خديراتهن دبرتيتهن خجوليتهن يو غرتي ميشانا ما تقن وضوني ديقم ميشاتي يو تجتت وضوني ديقم. شنيسا الخارج الفاحش من الجسد وان قام نمر به أجاوى ترترا خنات بلسا أكا إيلادا أكا مدادا ترترا نمر به عند بعض العلماء عند بعض أهل العلم ورقرتي قري ور علمي برتي دينو إرتي ولين قال لي قري جمالي. جهيسا الردة عن الإسلام نسأل الله السلامة والعافية. قرقلوا الإسلام النرة ربي جلانها باسو مال فان قرقلوا صلاة فان إيسودن شركي فدبتودن يو إسلام النرة قرقلوا ودوني بدين نعوذ بالله من ذلك. جاء إيقا خنا واني قرتي هقا أدواج أبسن مالتنا مرتي حرامتا هدفني تكاته قداته وانا مرتي حرامتا وسن دبتو ديم. يحرم على المحدث ثلاثة أشياء نما أدواج أبسرتي واسديتو حرام وأدواج أبسن واسدي حرام. قرآن تقو قرآن بأتو لميسا الصلاة فردا أو نفلا صلاة حرام نمني أدوان كم فرديته سناته. سديسا الطواف بالبيت العتيق ولا بيت سات دوب طواف ربي سنها قدو بيتي ربي طواف دو أملهن تو جرسدين كناتو دو أملهن تان واني بلاهم دينو دو أملهن تاتيتش. طيب ما الذي يحرم على المحدث حدثا أكبر؟ مالتو حرام نما حدث قداك أبرت هدفني قدان جنابتا هيدي نفاسي جنابتان قرتي غاني بيتني خاقوقات إلى دبرتي ولدت دمين مرة بونجن خن إلى الرأي نبا دبرتي رأي نبا هيدين أمو إيغا قرتي سنة دبرتي سن نفاسن إيغا هقات ألتي دبرتين الرأي وهم ما قرتي بلتي أفرتمت سنين جان. يحرم على المحدث يحرم حرامي نمت قرتي حدث قداك أبرت قراءة القرآن هو جناب تاقبات قرآن قرؤون حرام. لميسا اللبث في المسجد مسجد خيسة تاونيس حرام مجد قرآن بات قرؤون مجد خيسة تاون حرام. أما قرتي خواني تدبر هيدي في نفاسي ده. ما الذي يحرم على الحائد والنفساء؟ أخي قد دبرتين إسلاما هندنو مالت حرامي سنجاء نما هيدي في نفاسي قبرت واني قرتي حرامي وأفوري. أولا الصوم دبرتي هيدي قبرت صومني حرام تنفاسي قبرت صومني حرام الراو فيانتو. لما الوط جاسا وجي رفون حرام اتئدامون يو اسين هيدي قبات نفاسي قبات اتن ادامان جتش حرامي. سادسا الاستمتاع ما بين السرة والركبة وان جدوها ندورا في جلباء تتطبطون حرام. نمني قرتي موقع خلود آدد مخيسب ايه نياتو تصدات ماجن تناف جتش قرتي نما أفدن دو يوتاتي مالي ستريفا سترتي جدو قرتي مرتو قرتي كستي وجين چيسا مالي سنلين برباچسو نما قرتي افدن دو قبودن دو يوتاتي مالي أكا نبي خيني عليه الصلاة والسلام نبي كيني هقا عائشان تكاور رساني هيدي قبان مرتو مرتفردو جنيتو مجرفا ولتني دا أمام مالي ولتني دا أمام مالي. رابعا الجلوس في المسجد مسجد خيسة تاون حرام نم دبتين هيدي قبل تنفاسي قبل. خامسا قراءة القرآن. خنا خلافة اتجرى قرآن قرأوخا الدان إنسني باس أخي كدا. قرين علماء إله قراتوجا قرين قراتيجا. عن ابن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال نجي أنا بنتي لا تقرأ الحائد ولا الجنب شيئا من القرآن. دبرتين هيدي قبل نمني جناب تاقب دوب قرآنا قرأني جان. دبيتنا خلافة اتجرى علماء. وقال مالك في الجنوب، ما هو مالك نجي جناب تاخي إنه لا يقرأ الآية، آية تتقن قرأ ونويا آية تتقن قد الله قرأ جان. نمني قرتي جناب تاقبو كن اتفاق علماء تشك نجرو خلاف نجرو. نما جناب تاقب قرآن قرون حرام. خلافني اتجرو دبرتي هيدي قبدو نفاسي قبدو خلافني اتجر. ما جاءن قال نجي وقد حكي أنه قال تقرأ الحائد بالغيب بدون مس القرآن. دبرتين هيدي قبد قرآن ودو قرتي هركاننتين قومان قرؤون أكن إرام فنيف جت حافظ القرآن هو قاتات. نمني قرآن هو كرروا باتني اتددوا باتن نما جلا قلا قومان قرؤون همان قبوه. أمو قرآن انتويتو ملي أمو نمني جنابتا قبو هنتق مالي هائدة رخصة قدنيف. لأن الحائدة هائدان إذا لم تقرأ نسيت القرآن. هقا قرتي قرآنا قريني إرام فتي. لأن أيام الحيد تتطول أو تطول. أيام نهيدي خن إرقت ديرتا. ومدة الجنابة لا تطول. مدان جنابتا أنا من هقا جنابتا نتلفه هقا سفر رارقو دندا. تنافي نما جنابتا إرقت حرامي قرؤون تقون بأتون. دبرتي أمو هيدي قبدو قوما قرؤون نبقى آجا. تنفاستي سبكو مثلا قرآنا تيتو ملي. إيقا خنا أبليان آخرا مس المصحف وحمله. هم حرامي دبرتي هيدي قبدورتي تكا جنابتا نما قب تكا دبرتي هيدي قب نفاسي قبدورت قرآن تقون الكل بأتو اللين حرامي. جرى جهن كناتو جرى جهن كنات حرامي يجا. طيب إيغانا نتركان فن وضوءك تلچو إسباغ الوضوء. إسباغ الوضوء وضوء تلچو يجا أكا غاري تلفتني وضوء. اعلم بيخ رحمك الله رب رحمة سياقلو أيها المسلم يا نما مسلماتك أنه يجب إسباغ الوضوء. نوجب وضوء تلفتون أكا غاري تقوتني وضوء جتا. وهو إسباغ جتان إتمامه قوة ودوخة خن إرم باستكمال الأعداء وتعميم كل عدو. قام خن قوتني وكودوآتا والإنجاني ودأتو بالماء بشان ولا يترك شيئا لم يصب الماء. بك بشان انتو كنت تكلن ديسو يتشا بوتا ودوآتا ريبو إسنهم نسان بك تكلي بك بشان انتو كنن ديسو والإنجا يتشا. فقد رأى النبي صلى الله عليه وسلم قافتك نبي كينياني أرقن رجلا نمتك ترك موضع ظفر في قدمه ميلا سرتك أدري قرتي زفري دا زفري تون خطين جان تكاوك إنسان جان نمني قرين خطي جا قرين كيسا جا قدري قرتي إنساسا أرقن إيسو ميلا سرت. فقال له نجاني إنما سنين الرسول خين ارجع ديبي فأحسن وضوءك جاني ديبي تودوها كي تلفرد جانين. أخرجه أبو داود والنسائي. وقال صلى الله عليه وسلم أما اللي رسول خين نجان ويل للأعقاب من النار. ويل هلاكة جرجتش للأعقاب من النار نمتج هربا دوبا إيس من النار بالدرة ويل اتساف جرا هربا غرتي غرا دوبت بكمتي قام سر يو إيس دوبا إسا ويل جرا هلاك إسا جرا جتش سلان نسا فيان تو يودوني قوتا ممالي. وقال صلى الله عليه وسلم أما اللي رسول خنجا إنه لا تتم صلاة أحدكم جن برهن قوتمو صلاني تقو خيسنين قوتمو حتى يسبغ الوضوء كما أمره الله تعالى. هم وضوء تلشت أكرب بت أججت أكست وضوء تملي صلاني فيانته وجه رسول. إيغا كت وضوء تيفتي غناني تركان فنا غرا دعائي هقا وضوء الراباني سنت تركان فنا قلبي أديبس. ما هو الدعاء بعد الفراغ من الوضوء؟ ما لدعاء إيغا هقا وضوء الراباني قرأ. الدعاء بعد الفراغ من الوضوء دعاء هقا وضوء الراباني وهي سن أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين وجعلني من المتطهرين وجعلني من عبادك الصالحين. أكن جاء اللهم اجعلني من التوابين معنى دوبا إسا أشهد رقم بيا أن لا إله حق أن قبر ما ننجرو إلا الله ربي ملي حق أن قبر ما ربي ملي ننجرو وحده هالة قتين لا شريك له شريني إساف ننجرو وهي خست في أفعاله وفي ذاته وفي صفاته لم تقل تجرب. وأشهد رقم بيا أن محمد النبي محمد كين عبده ورسوله قبل التربيت عبد لا يعبد ورسول لا يكذب. إني قبل التربي خان قبرم إرقى ربي خان كجيب صفم أكل جتشا نمني كنجي اللهم اجعلني يا ربي نقول من التوابين ورا توباه الدمي سر نقول اللهم اجعلنا من وجعلني من المتطهرين يا ربي ورا قرتي جزيه هندت آهرة نقول إجا. الله تعالى يقول إن الله يحب التوابين ويحب المتطهرين. نما أما ودؤته نما أما قرتي توبا ديبو سر ربين جالتاجي خمعسير را توبا ديبو خجزيه هندو ودؤته هقا قرتي سقراسين يقبي ودؤت جزيه هندو ودؤ مانديم. قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نجان لا يحفظ على الطهارة إلا مؤمن. طهارة كان رتنتفته مؤمن ملي. المراد بالطهارة الوضوء مؤمن قفاتو تكا مؤمن تتي قفاتو وضوء الرتتفتاجي ربي إنما قديه هنده وضوء طهارة هقا رفو طهاران كرف هقا ديمو اللي طهارتي خديم هقا غنم دلقا ديمو اللي طهارتي خديم ديرتي دبرتو تو أكلمت خضوان قمن ديمنا كتاب ربي لزما قرآن ربي نمني مسلمة بكديمو تقرآت ديما وياك يا أمأ رقاسي بيا. طيب أنه من فعل الرسول نمني من فعل ذلك نمني خنا دلق فتحت له أبواب الجنة الثمانية. الله أكبر. إساب بنت هلان جنتها سدتا نما خنا إيقتي دعائتنا إيقودواتي هنتهوجي وياك يا ما دا هلان سدتا جنتان بنمتي فيجي إكراما له إسا قرتي قدسه فجت. الله أكبر. اللهم اجعلنا يدخلها نسينا جنتها من أيها شاء ولا تنرى تنمفت إنسينا هجر رسول ربي عليه الصلاة والسلام. جعلنا الله منهم ورقرتي بامني سديتن جنتها بنمتي سنين سين ربي نوها قل أبليجن آخراوان أكناخن فضلي قداخن إفن دونا حفظا دعائتا دوبا وقاس ودعتن هند أجري قداخن إفن دونا أبليجن آخرالا دعائتنا قراء إلى دبرتيدن تكا قدادا اتياد دواء أكا غارتي أبليجن آخرالا دوبا إن شاء الله تعالى. نمني قرتي دعائتنا أكست دوبا اتياد دواء قراء أجري قدا ربي برارقتها فضلي قدا خنرقتها فضلي خنا بلاشت إفن دونا اتياد دواء وألافتوه سهنا سنة جتني الله في سنة سنان قرين أبليجان آخرة تفرد رجال تجري بيها أجرين إساء تفرد رجال تجري. أما كن سببا قرتي أتي إسيتنا دوبا قرأوتين Hulaan jannataa 8 si banamti. Si guddisuudhaaf jecha. Si kabajuuf jecha gabricha Rabbi yaa gabrittii Rabbi. Fadlii kana of hin dhoowwin abboleeyyan akhiraadha. Itti yaaddawaa warra fadlii kana irratti tiffatu Rabbi nu haa godhu. Rabbii warra gizee hunda irratti tiffatee hulaan jannataa isaa banamtu Rabbi nu haa godhu. Waa hedduu jira wanni akkasii kun sababaa kanaan hulaan jannataa isaa banamtu obboleeyyan akhiraadha. Kana qofaa miti. Duuba fadlii kanaa kana hin laaffisinaadha itti yaaddawa. Amriin wudu'aa kun amri jaba. Namni kun yaa obboleeyyan akhiraadha. Duuba gariin odoo karaa deemuu faa du'a. Gariin odoo hirribatti jiruu faa du'a. Tanaaf rasuulli keenya alayhi salaatu wassalaam duuba karaa nuu godhan udu'atu gizee gartee hirribaa ka'es ka'u rafuu deemu udu'atee rafu. Hogga gartee gabba'u deemus udu'atee haa deemu. Gizee hunda xaahara irratti akka jiraattan. Namni mu'mina haqiiqaa mu'mina dhugaa ta'e takkaa mu'mintittii dhugaadhaa taate duuba xaaharaa kana irratti eeggatti. Amrii akhiraa tan waan isin himne kan akka gaaritti qabadha. Bayaana isinii goone jira afaan keessaniin. Boru guyyaa qiyaamaa uzriin qabdanii beekaa obboleeyyan akka. Uzriin isin hin jiru. Kana biraan odoo akkatti isinii bayan sanuu diin kana yoo laaffiftan uzriin isin hin jiru obboleeyyan akhiraatti jabaadha akka gaaritti. Duuba Rabbii warra qabatu nu haa godhu. Diin kana qabatee jala deemee guyyaa qiyaamaa shafaa'a rasuula jala deemu seenuu Rabbi nu haa godhu. Guyyaa qiyaamaa warra gaaddisa arshii jala taa'u Rabbi nu haa godhu. ما جاء ربي كينا ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. أجدوا ورسن الرادوبة نها قل ورئسان وجين قيا قياما قادس أرشي جلتا ربي نها قل أبليا آخرا أرد درسيتين أصمت الأمنا إن شاء الله درسي دفتو أحكام قرتي ديك أنسر دبنا. اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وارزقنا علما نافعا. الحمد لله على كل حال ونعوذ بك من حال أهل النار. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. ربي جلن دين رسول جلن دين قرآن أمن tokkichummaa Rabbitti aman. Cinaacha isaanii itti garagalchanii Rabbiitu ardii fi samii khalaqee yoo gaafatan namoonni beeku. Hattaa mushriikni gaafa dura zamana Rasuulaa keessa ta'an akkami sun waan biraa ka Rabbii achitti dalagan sun.